बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन वस्सलातु वस्सलामु अला सय्यिदिल मुरसलीन मुहम्मदिन खातमिन नबिय्यीन व अला आलिहि व अस्हाबिहि अल-गुर्रिल मयामीन व मन तबिअहुम बिइहसान इला यौमिद्दीन। अऊज़ु बिल्लाहि अस्समीउल अलीम मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। वक़ातिलूहुम हत्ता ला तकून फितना व यकून अद-दीन कुल्लुहु लिल्लाह फ़इन इंतहौ फला उद्वान इल्ला अला ज़ालिमीन। साहिब अल-फ़ख़ामा, अस्हाब अल-मआली, अस्हाब अस-समाहा, इन्ननी लफ़ख़ूर बिअन्ननी क़द शरफ़्तु बिल्लिक़ाइ मअकुम व शर्रफ़्तुमूनी अन अक़िफ़ अमामकुम मर्रतन सनिया व अन अक़िफ़ अमाम सद्दाम बगदाद हारून व मामून वला यहुम्मुनी मिस्ल मा यहुम्मुनी अन्नहु वालिन लिबगदाद बगदाद अबी हनीफत व अहमद इब्न हंबल बगदाद अल-जीलानी व बगदाद अर-रिफ़ाई बगदाद अस-सलाम वल इस्लाम बगदाद अज़-ज़फ़्र वन-नस्र बगदाद अल-इज़्ज़ वल-मज्द बगदाद अश-शरफ़ वल-उला। फ़इन्ननी लफ़ख़ूर बिअन उख़ातिब शख़्सन यतमस्सलु फ़ीहि क़ौलु शाइर अल-अरबी अल-क़दीम इन्नी लमिन मअशरिन नफ़ना अवाइलहुम क़ौलुल कुमाति अला ऐनल मुहामूना। वइन्ननी लक़द क़ुल्तुल अम्स बिअन्नहु क़द तवल्लल वक़्त हिनमा कुन्तुम व कुन्ना नुनादी सुल्ह वस्सलाम व लक़द रअयना मिन अत-तरफ़ अस-सानी अल-मुकाबरा वल-मुआनदा ज़न्नन मिनहुम बिअन्नना नुनादी इला अस-सुल्ह वस्सलाम लिअजल अद-दअफ़ लिअजल अन-नक़्स लिअजल अल-क़ुसूर वलाकिन्नहुम ला यअरिफ़ून नहनु लस्ना मिन अहल अल-क़ुसूर बल नहनु मिन अब्नाइ अस-सुक़ूर ला नख़ाफ़ वला नहब। फहीनमा कान यजमअ अल-इराक़ इला अस-सुल्ह कान यजमअ मुक़्तदियन बिसुन्नति नबिय्यिह मुतमस्सिलन बिअवामिर रब्बिह लाकिन्नहुम हीनमा आनदू फल्यंबगी अन यकून शिआरुना वलयजिदू फीकुम ग़िल्ज़ा फ़अलमू अन्न अल्लाह मअल मुत्तक़ीन। व अना अक़ूल वक़द क़ुल्तुहु मर्रातन व कर्रात व अना रजुलन उहिब्बुल क़ुरआन व उहिब्बु सुन्नत ar-रसूल व उहिब्बुल अरब वल अरबिय्या लिअन्नहा लिसान रसूली व उहिब्बुल अरब लिअन्नहुम हमलतु रिसालतिल्लाहिल खालिदा व उहिब्बु शुअराअहुम। फहीनमा नादानी अश-शैख़ शैख़ी व उस्ताज़ी कुन्तु अक़रअु क़सीदतन फ़ी क़ल्बी क़ालहु शाइरुन अरबियुन असील व कन यंतबिक़ु हाज़िहिल क़सीदा अला अहवाल इराक़ हैसु यक़ूल सफ़हना अन बनी ज़ुहलिन व कुल्लल क़ौम इख़वानु असल अय्याम अन यरजिअन क़ौमन कल्लज़ी कानू
وأمسى وهو عريان مشينا يقول صدام مشينا مشية الليث غدا والليث غضبان بضرب فيه توهين وتخطيء وأقران. لماذا؟ لكي يعلم وبعض الشر عند الجهل للذلة إذعان وفي الشر نجاة حين لا ينجيك إحسان. هؤلاء القوم الذين لا يعرفون إلا لغة الطير فلينبغي أن يكون السيوف معلقة على رؤوسهم، وليس سيوف صدام وحده، وليس سيوف أبطاله البهدة الذين قلت فيهم ما قلت فنكبوا عنهم درع العادي وداروا بالجنون من الجنون، والذين قلت فيهم فلت نفسي وما ملكت يميني فوارث صدقوا فيهم ذنوني فوارث لا يملون المنايا إذا دارت لها الحرب الثموني ولا يرعون أكناف الهوينة تقتلون أبناءكم في إيرانكم الذين لا يرعون علا ولا ذمة في أبناء جلدتهم كيف تتوقعون منهم خيرا. فأنا أقول ومن على هذا المنبر قد حان الوقت بأن يرفع صدام في جبهه راية جده رسول الله ويمضي ورب الكعبة نحن وراءه جنود مجندون والأمة الإسلامية من ورائه قاطبة جنوده وعساكره فليرفع راية جده محمد فليرفع راية الإسلام. وقد شاهدت بغداد وقد شاهدت العراق أن راية الله هي المرفرفة، وأنا أهنئه بأنك جعلت القادسية شعارا. أهنئك أن القادسية رمز البطولة والكفاح، رمز النصر والظفر، وإن نصر الله العاد، وإن نصر الله العاد، وإن نصر الله العاد، وكان حقا علينا نصر المؤمنين. وأنا أقول بأنه قد جاء الوقت حين يسقط أنظمة العملاء، عملاء الصهيونية، عملاء الإمبريالية الذين اجتمعوا ضدك. ولا تظن بأن الفارسيين ضدك، أن الأشرار ضدك، أن الأسد ليس بفارسي وأن القذافي ليس بفارسي. اجتمع الأشرار ضدك كما اجتمع الأبرار وراءك. إنك لمنتصر، إنك لمنتصر، إنك لمنتصر، لأننا لم نسمع عنك ونحن في بلادنا باكستان ونحن في أقصى العالم لم نسمع عنك شيئا يكون عارا لشرفك، يكون عارا لنبلك. حينما كثير من الحكام يفجرون ويفسقون، فحينما هم يفجرون ويفسقون أنت تقاتل وتجاهد وتناصر. بل أيقن تماما إن نصر الله العاد، إن بغداد لا تتلطخ بدمائها، وإن ابن الألقمي قد دفناه تحت الثريا. لن يأتي يوم يبرز من العراق ابن الألقمي وأعوانه، إن شاء الله يبرز من العراق رجال أحرار
الذين يكفرونك لا يعرفون أنك لم تجمع حولك إلا براهين، إلا الطه، إلا العبادلة. فمن يكون حاشيته الفاضل كيف لا يكون أفضل؟ أنا أهنئك وأنا عائدك نيابة عن القادة الأمة الإسلامية. القادة هؤلاء هم القادة الحقيقيون. أنا أهنئك وأقول لك تقدم، فإن أمك حينما سمتك صداما لم تسمك عبثا. كان الله يعرف بأنك تطلب الباطل فتصمت أمامه. اسمك رمز للسرور ورمز للصداع. نحن وراءك، ولا يظنن عراقي مسلم لأنه في هذا الكفار وحده. نحن بقلوبنا، بأرواحنا، بأبيتنا وعيش تماما. لا يأتينا خبر من هذه البلاد يقلق مضاجعكم إلا ويقلق مزاجعنا. لا ننام طوال الليالي، طوال الليالي، ظنا وبخلا بكرامة العراق وحدها. إن شاء الله تبقى العراق رافعة رأسها عالية، وبالقرآن ترتفع، وبالله تغلب، وكان حقا علينا نصر المؤمنين. وأقول في آخر كلامي أن القوم جربوك وتستطيع أن تقول، تستطيع أن تقول فلو سالت صراط الحي كلا على أن قد تلبن بالزمان لخبرها ذو أحساب قومي وأعدائي فكل قد بلغني. هكذا تتوهج الكلمات والمهج والأرواح تحيي شعب العراق وقائد العراق